پاڻي. ها هڪڙو تون کا، هڪڙو تون کا. نه نه مان نه کائيندس اها ڪوڙي دوا. ڏس پٽ مٺل، وات پٽي مون کي نه ڏسو. حيلو وسيلو ڪرڻ اسان جو ڪم آ. ڏيڻ واري منهنجي رب جي ذات آ. وٺ ڇوڪري. امان، مون کي ته هن دائيء ۾ ڪو آسرو نظر ڪونه ٿو اچي. دائي عزت ۾ آسرو؟ نڀاڳا، ٻار چلڪڻي ڄڻيندي يا دائي عزت ڄڻيندي؟ هي ڪک کائو ته وري شربت به ڏنا اٿئي، اهي به پيئڻا آهن. مون کي به ته پنهنجي پوٽي جو منهن ڏسڻو آهي نه. هن کي هن آڳر تي کيڏاريان، کڻان، وينجهاري ڪپڙا لٽا پارايان. ماسي، ائين نه ٿئي جو هي ڪک کائون ۽ هي جيڪو اڳيون نور آهي نه اهو به چٽ ٿي وڃي. هي ڪک نظر وڌائڻ جا ڪونهن. مون کي ڏاڏي ٿيڻ جو شوق آ ۽ پيروء کي ڏاڏي ٿيڻ جو شوق آ. ان جا ڪک آهن. ته پوء جيڪڏهن اهڙي ڳالهه آ ته پوء اهو توهان ويهي کائو نه. مون کي ڏيو ته ڪيانس هٿئون. اڙي ماٺ ڪر تون ته ڏيڏر. جيڪا شيء ٿئي ٿي رڳو پيٽ ۾ اٿس. ٻارن کان چوپڙيون وٺي به کائي ٿو وڃي. پوء لنڊيء تي پير پويس. هن موئي ۾ ته مان اڙجي وئي آهيان مٺل. ها ائين نه ٿئي. هيء دوا کائڻ سان اندرين مشينن کي نه باهه لڳي وڃي، وڃن نانڊرا سڙي. او منهنجا ٻچڙا، اهي دائيء جون دوائون ڇو هونديون آهن؟ وسوسا پيدا نه ڪر، دوائون کائو ته اثر ٿئي نه. ها ها کا کا. گهڻي آ بس گهڻي آ. ها ڏاڍي ڪڙي آ ڏاڍي ڪڙي آ. وٺ وٺ زال کي کارا. تون کا تون کا. نه نه مان ڇو ٿي کاوان هي ڪوڙي زهر جهڙي دوا. پاڻ مون ڏيس مون ڪانه ٿي کائي. کائي وڃ کائي وڃ ڪم ايندئي. کائي وڃ کائي وڃ امان هٿئون ڪري جي مٺل کائي ويو. چاچي جي ڀؤ کان ٿي کاوان ته متان اهو کائي وڃي. پڙ پي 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 پي. زهر آ دوا. او ائين منهنجا ٻچڙو دائيء جون ڦڪيون کائيندو ته ڪجهه الله سائين ڏيندو نه. ڪزري منهنجي لاء به ڪجهه کائڻ پيئڻ لاء بندوبست ڪر ته ڪيان ٿا هٿئون. تنهنجو ته بول ئي نٿو ڀرجي مئا، جيڏي مهل تيڏي مهل هپئون هپئون بڀ به نٿو ڦاٽي. زهر آڻي جنهن اهو به هپئون ڪر. اهو به کائڻ ۾ دير ڪونه ڪندوسانء. رڳو مرڻ جو خطرو نه هجيس، ڪري ڇڏيندومانس هٿئون. چاچا ساهه نه وڃئي، ماني تيار ڪري رکي آ. ٿوري دير گذري ته توکي به ڏيان ٿي ۽ هن مٺل کي به. امان، هڪڙي مون کي ڳالهه ته ٻڌاء. بابل ولو هوندو هو اڌ ٽڪر مانيء جو کائيندو هو، پوء گهرندو ئي ڪونه هو. ۽ هي منهنجو بابو آ، مانيء سان گڏ ديڳڙيون به چٽ ڪيو ٿو وڃي. ابا جهڙي ڌوڙ تهڙي ڇائي، منهنجا ته ٻئي جهان نڪري ويا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.